دادو کان رپورٽ ڪري رهيو آهي Sakhi Sardar Charan. S S P Dadu captain retired Amir Saud Magsi جي قيادت ۾ دادو پوليس کي هڪ وڌيڪ اعزاز حاصل. ٻارن جي تحفظ لاء بهترين ڪم ڪرڻ تي ضلعي دادو پوليس کي ايوارڊ ۽ شيلڊ آف آنر سان نوازيو ويو. سنڌ پوليس ۽ روشني هيلپ لائين 11 38 جي گڏيل سهڪار سان Shaheed Wahid Bakhsh auditorium hall Hyderabad ۾ best performance award of missing children champions جي عنوان سان هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ گم ٿيل ٻارن جي بازيابي ۽ انهن جي بحالي لاء نمايان خدمتون انجام ڏيندڙ آفيسرن ۽ اهلڪارن کي اعزازن سان نوازيو ويو. ان موقعي تي S S P Dadu captain retired Amir Saud Magsi کي سندن شاندار ڪارڪردگي ۽ گم ٿيل ٻارن جي بازيابي ۾ موثر قدم کڻڻ تي شيلڊ آف آنر پيش ڪئي وئي. ان سان گڏ ٻارن جي تحفظ لاء بهترين ڪم ڪرڻ تي دادو پوليس جي women and child protection desk جي انچارج ليڊي انسپيڪٽر بينظير جمالي کي به بيسٽ پرفارمر جو ايوارڊ سان نوازيو ويو. تقريب ۾ D I G Hyderabad Tariq Razzaq Dharejo ۽ ٻين ضلعن جا ايس ايس پيز پڻ موجود هئا. ان کان علاوه پوليس آفيسرن، سول سوسائٽي جي نمائندن ۽ روشني هيلپ لائين جي اڳواڻن ميمبرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ سنڌ پوليس جي ڪوششن کي ساراهيو ويو.